ومنها ما رواه الرضا أنه سئل عن صوم يوم عاشوراء وما يقول الناس فيه، فقال: عن صوم ابن مرجانة تسألني؟ من ابن مرجانة؟ من ابن مرجانة؟ معاوية. معاوية. معاوية قال اللي اخترع صوم عاشوراء. ذلك اليوم صامه الأدعياء من آل زياد لقتل الحسين حجي. عجيب، كذب إلى هذه الدرجة. ثم ما تعلمون أن معاوية قبل قتل الحسين، ولا تكذبون بدون ما تعرفوا من التاريخ شيء؟ يقولون معاوية، أنتم تعرفوا أن الحسين قتل بعد معاوية رضي الله عنه. خمار، خمار، يعني مسلم خمار، بياع حشيش، بياع خمر هنا هناك. واحد من الحشاشين من الخمارين.